غمخوار نہ ہوندا غم ہوندا۔ غمخوار نہ غم ہوندا، غمخوار دے صدقے بچ ڳئے۔ انہاں اشعار کوں پورا کریسن ساݙی دھرتی دے بہت اچھے لکھݨ والے سرائیکی بزرگ شاعر مختیار احمد مست، آپ تشریف گھن، یہ بزرگ۔ تالیاں دی گونج استقبال کریسو جناب مختیار احمد مست۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اجازت گھنساں صاحب صدر کنوں۔ حسب عادت، حسب فطرت پوری کرݨ دی خاطر ݙو چار ڳالھیں۔ میں اپݨے ادیب شعراء کرام کوں گزارش کریساں کہ میں اپݨے نظریاتی خیال نال تہاکوں ڳالھ پیا کرینداں۔ میں دیہات دے رہݨ والا ہاں، تعلیم گھٹ ہے، اردو دے لفظ جیڑھے ٻہوں سخت ہوندن، میں داد کوں چپ کر ونڄاں کیوں جو میں انہاں دا بے معنی محسوس نہ کریسن اردو لکھݨ والے۔ پرائمری تعلیم ہے میری۔ میں تاں آکھیسے مست ٻیٹھے سیاست دا، جیڑھے میکوں اوندا معنی دا پتہ نہیں لڳدا، میں چپ کر ٻہناں۔ میں اجازت اے آکھیساں منگساں تہاݙے کنوں جو تساں اساں شاعر لوگ، میں شاعر تاں کائنی، میں سݨاݨا نہ تے سب سݨاوݨا۔ شاعر تاں اچھے شاعر دا شاگرد ہاں، استاد سفیر صاحب دا، جو میں ہک قطعہ لکھیا ہا، میں بیعت کامل پیر دا ہاں، شاہ صاحب، میں بیعت کامل پیر دا ہاں، مالک صاف ضمیر دا ہاں، میکوں سنگتی مست سݙیندے ہن، شاگرد استاد سفیر دا ہاں۔ میݙے 11، 12 استاد ہن۔ میکوں کتھاؤں ہوں درس جو کجھ ملے، کجھ کہیں کوں کجھ ملے۔ کہیں صرف اصلاح کر چھوڑیے، کجھ نسی ݙسایا۔ ایں درس دے وچ، درس سفیر دے وچ جیڑھے میں اتھاں تھیاں، انہاں دے شاگرد آ تے، انہاں میکوں اے ݙسایا جو میں تہاݙے مصنف وچ ݙسیندا پیاں جو رباعی کیا ہے، قطعہ کیا ہے، گیت کیا ہے، ترانہ کیا ہے، نظم کیا ہے، حمد کیا ہے، نعت کیا ہے، مرثیہ کیا ہے، نوحہ کیا ہے، بحر کیا ہے، مثنوی کیا ہے، بیت نمائی کیا ہے۔ اے چیزاں جیڑھے چیزاں ساݙے علم وچ کائنی۔ کہیں ویلے تساں اساں جتنے شعراء کرام ٻیٹھے ہن، میں انہاں دی خدمت وچ اے گزارش کریساں جو ہفت وارا یا پندھ وارا منایا کرو، جیندے وچ آپاں لوگ تنقید کریندے۔ لیکن تہاݙے ساݙے علم وچ اضافہ تھیوے، اساں کتھائیں ٻولݨ دی جرات رکھوں۔ ساݙے وچ تاں اے علم ہے کائنا، کیا کہیں دے اڳوں ٻولوں، کیا کہیں کوں آکھوں، میں کیا پیش کرینا۔ اتھاں سٹیج دے اتے صرف ساکوں کوئی آ تے ایہو کجھ ݙساوے جو رباعی دی بحر، نہ ساکوں بحراں دا پتہ ہے، ساکوں کوئی پتہ کائنی، ایویں بس واہ واہ کر تے اساں خوش تھی ویندے جو ساکوں داد ملی ہے۔ جے وہندیں وہے، جے وہندیں وہے، وہے تلویں بھر، وٹھوں اتلی بھر بھر کٹ ویساں۔ جے وہندیں وہے، وہے تلویں بھر، وٹھوں اتلی بھر بھر کٹ ݙیسن۔ جیڑھا در نہ ٻہے کہیں چوٹھی تے، بیکار او در در کٹ ݙیسن۔ جیڑھا در نہ ٻہے کہیں چوٹھی تے، بیکار او در در کٹ ݙیسن۔ راہ نیاز دے وچ نہ ناز کریں، جے چاتوئی سر سر کٹ ݙیسن۔ اتھ مست سئے شہباز ٻیٹھن، او جے ماریوئی پر پر کٹ ݙیسن۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ واہ۔ گھٹ، توجہ منگساں۔ میں ہی واسطے آکھیم کہ میں بیعت کامل پیر ہاں۔ میں استاد دلشاد صاحب نال وقت نبھائے۔ استاد دلشاد عبدالکریم حافظ دلشاد صاحب نال وقت نبھائے۔ حاجی بخت علی مسرور صاحب نال وقت نبھائے۔ نقوی صاحب نال وقت نبھائے۔ 16، 17 شعراء استاداں نال وقت نبھائے۔ گھٹ پی تے مست جو تھئے ٻیٹھن۔ میݙے ہیں قطعے کوں تہاݙے ڈاہری صاحب سخاوت حسین آہدے پئے، معروف مشہور قطعہ ہے۔ گھٹ پی تے مست جو تھئے ٻیٹھن، کیتی نال میݙے اوہے چے ٻیٹھن۔ اوئے میں مست کہیں کنوں گھٹ کائنی، بھاویں او ٻیٹھن۔ گھٹ پی تے مست ݙٹھے ٻیٹھن، کجھ نال میݙے اوہے چے ٻیٹھن۔ میں مست کہیں کنوں گھٹ کائنی، بھاویں او ٻیٹھن، بھاویں اے ٻیٹھن۔ ہے رات چپ، چپ چاپ آ، جیویں کیویں کر توں ملاپ آ۔ ہے مست موسم پیار دا، یا میکوں سݙ، یا میکوں سݙ، یا آ۔ ہے رات چپ، چپ چاپ آ، جیویں کیویں کر توں ملاپ آ۔ ہے مست موسم پیار دا، یا میکوں سݙ یا آپ آ۔ میݙا تخلص مست، میں ہر لفظ زو لکھداں۔ سݨے ٻیٹھے میں کیویں زو لکھداں۔ غمخوار نہ ہوندا، غم ہوندے۔ واہ، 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 واہ۔ عبدالمجید صاحب آکھدن، غمخوار نہ ہوندا، غم ہوندے۔ غمخوار دے صدقے بچ پئے ہیں۔ دل ٻک ٻک روندا رت ہنجوں، دلدار دے صدقے بچ پئے ہیں۔ منہ کالے کر کردار ݙیندے، من ٹھار دے صدقے بچ پئے ہیں۔ کتھ مست وڄݨ دے لائق ہاسے، سرکار دے صدقے بچ پئے ہیں۔ سرکار عرب دے بسیں تے کاریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ نمازی تے صفیں قطاریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ محمد دے سب حبداریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ پکھیاں دے وکھری اݙارے کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ نمازی تے صفیں قطاریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ جنت البقیع دی دیواریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ واہ، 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 واہ۔ جنت البقیع دی دیواریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ مدینے دے ڳلیاں بازاریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ رلے ستے مدنی دے یاریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ موسم یا مست ملہاریں کوں ݙیہدے، خدا دی قسم ہے جو ہاں ٹھر ویندا ہے۔ واہ واہ۔ گھر دا ٻیلی، نصیحت، وقت زیادہ نہ گھنساں۔ گھر دا ٻیلی، گھر دا ٻیلی۔ اساں ٻیلی آہدے سرائیکی زبان وچ جٹ، ساتھی۔ میں نا پراݨے لفظ میں کہساں۔ گھر دا ٻیلی، گھر وچ ٻہہ تے بری نظر داڑے ہاں دا ساڑے۔ گھر دا ٻیلی، گھر وچ ٻہہ تے بری نظر تاڑے ہووے۔ ملیر مسات صاحب، چاچا ماما، ڳالھیں میݙے نال نگاہ چولہے تے، اللہ ہدایت ݙیوے میرے کوں۔ گھر دا ٻیلی، گھر وچ ٻہہ تے بری نظر تاڑے ہاں دا ساڑے، ہر ہر ویلے کر کر ہووے، رل وسدیاں وچ پاڑے ہاں دا ساڑے۔ پتر حقیقی سامݨے تھی کھڑ ݙیوے جواب کراڑے ہاں دا ساڑے۔ دل مست ارمانی ٻہوں تھیندے، جے راکھا مال اڄاڑے ہاں دا ساڑے۔ دل مست ارمانی ٻہوں تھیندے۔ نہ کہیں دی یار برائی منگ۔ نصیحت ہے سئیں۔ ورنہ تاں تساں آکھو جو صرف میں مشاعرے مشاعرے تے ݙوہڑے تے رباعیاں لکھداں، قطعے لکھداں۔ میں غزل لکھداں، جیویں کہ تہاکوں ݙسا ݙیاں تو تنقیصی ہفت وارہ یا پنج وارہ کریندے رہو، تنقیص کر تے ٻہوں ہک ٻئے کوں، جیڑھا ساکوں علم نہیں ہے، او جیڑھا علم دی اضافہ تھیندے۔ نہ کہیں دی یار برائی منگ، منگ ہر دی یار چنڳائی ہووے۔ نہ کہیں دی یار برائی منگ، منگ ہر دی یار چنڳائی ہووے۔ ڄاݨی کر رزق مرض ہمیشہ توں، توݨے کہیں دا پیسہ پئی ہووے۔ کر ٻئے دی عزت ول عزت ہئی، ہیں سوچ بنا نہ ٻئی ہووے۔ اوئے ہر دھی کوں اپݨی دھی سمجھیں، توݨے مست کافر دی ڄئی ہووے۔